والصلاة والسلام على أشرف المخلوقين نبينا محمد وعلى آله وأصحابه وعلى من اقتفى أثره واتبع ملته إلى يوم الدين. ثم إننا كنا توقفنا عند قول الشارح رحمه الله وحفظه. ثم ذكر الشيخ دليلا من السنة على أن الفاسق الملي لا يدخل في اسم الإيمان الكامل. كذا وهلا شيخ تقصون ميلوس دليلا ما سرجم من السنة كحد على أن الفاسق الملي بسلمنا وسط الله فاسق لا يدخل عندما يقبع في اسم الإيمان الكامل ملو بهونو يا إيمان سيامي وسط عندما ملو يهونو إيمان ذا وسط عندما يقبع. وهو اسم دليل كسنة قوله صلى الله عليه وسلم رسول عليه الصلاة والسلام مالتاچو ነው لا يزني الزاني حين يزني وهو مؤمن زنا የሚያደርግ ሰው زنا አያደርግም ዝሙተኛ ሆኖ حين يزني حين ظرفية ዝሙት በሚያደርግበት ጊዜ زنا አያደርግም وهو مؤمن ሆኖ ሳለ አይ ምን ማለት ነው ይሄ የተፈለገው كامل الإيمان إيمان ملو هونو مالن. فالمنفي هنا عن الزاني والسارق والشارب بزي حديث وسط حديث آيتان والمثل على أينه مثل على ما تايتان خير كتايا كحديثه زموتنيا نا سارق نا دمو ሰዎች ናሂብ የሆነ ሰውና ይተናል የሚቀመቀል እሺ ዛኒው ሳሪቁ ሻሪቡ خمر ቢጠጣው نعم شارب ነበር እንደከላለው ولا يشرب الخمر حين يشربها وعلى اسمه نعم الذي ሁሉ هو فالمنفي هنا ከነዚህ ሰዎች የተነፈየው ምንድነው هو كمال الإيمان لا جميع الإيمان የኢማን ሙሉነት ነው የተነፈየው እንጂ ምን አይደለም አጠቃላይ ኢማን አይደለም የተነፈየው። ምን ማለታችን ነው? ኢማን ሙሉ ለሙሉ ኢማን የሚባል ነገር የላቸውም ሳይሆን ሙሉ ለሙሉ የሆነ ወይም ደግሞ ኢማን የላቸውም። ሙሉ ለሙሉ ኢማን የሚባል የላቸውም ሳይሆን ሙሉ የሆነ ኢማን የላቸውም። ይሄ ነው بدليل الإجماع إجماع على توريث الزاني ዝሙተኛ የሆነ ሰው ከሟች ዘመዱ እንደሚወርስ ወሳሪቂ ሳሪቅም እንደዛው وشارب الخمر شارب الخمر من እንደዛው فقد دل الحديث يا حديث تقومال على أن هؤلاء እንዲህ ያሉ ሰዎች حين ይላል فعلهم المعصية معصية በሚሰሩ ሰዓት قد انتفى الإيمان الكامل عنهم ሙሉ የሆነ ኢማን ከነሱ እንደራቀ وقد دلت النصوص الكثيرة من الكتاب والسنة القرآن كحديث ብዙ نصوص دللዋል على أنهم በመሆናቸው ላይ እነሱ ምን በመሆናቸው ላይ غير مرتدين بذلك በዛ ሙርተድ ባለመሆናቸው ላይ ማስረጃዎች መጥተዋል فعلم ስለዚህም ታወቀ أن الإيمان المنفي في هذا الحديث بذي حديث يتنفي إيمان إنما هو كمال الإيمان الواجب كمال الإيمان نو الواجب ما قديسة هنا يا إيمان مولو الناس نو يتنفي قديسة هنا يا إيمان مولو الناس على قيم يعني من اللبات عند الله عز وجل يكتب هذا وعلم مولات الإيمان እንጂ ሰዎቹ ምን አይደለም ከፍረዋል ማለት አይደለም ولا ينتهب نهبة ذات شرف ولا النهبة بضم النون هي الشيء المنهوب والنهب نهب ማለት اخذ المال بالغلبة والقهر غلبنا قهر ያውነው በኃይል በጉልበት ገንዘብን መውሰድ ነው ነህብ የሚባለው ذات شرف ማለት ذات قدر ማለት ነው ደረጃ ያላት ነው وقيل ذات استشراف ذات شرف ማለት ሰዎች አይናቸውን
የሚያነሱላት ማለት ነው استشراف ማለት የሚያነሱላት يستشرف الناس إليها ناظرين إليها رافعين أبصارهم عيناتهم ወደዛ ከፍ የሚያደርጉላት ሰዎች የሚያንጋጥጡላት አይነት ተለቅ ያለ ነገር የሚቀማ ማለት ነው ثم إن الشيخ رحمه الله تزاهل شيخ تنيلا شمال كتابه تكلم ذكر النتيجة للبحث السابق كذلك قدم لاله طنات نتيجውን ውጤቱን ذكروا አሁን እሳቸው واستخلص الحكم كذا حكم አጣርተው خلاصውን ጭብጥ ሐሳቡን አስቀመጡ እንዴት አስቀመጡ بقوله في حق الفاسق الملي ملي የሆነውን ፋሲቅ አስመልክቶ ይህንን በማለት ጭብጥ ሐሳቡን መጨረሻ ላይ ጨምቆ አስቀመጡልን ምንድነው ያሉት ونقول እንላለን ሰላማ ስለ ፋሲቅ አልሚሊ እንላለን በእስልምና ውስጥ ያለ ፋሲቅን አስመልክተን እንላለን ምንድነው የምንለው هو مؤمن ناقص الإيمان إيمانه يقدل مؤمن እንላለን ወይም ደግሞ مؤمن بإيمانه فاسق بكبيرته በኢማኑ ሙእሚን ነው በትልቅ ወንጀሉ ደግሞ ፋሲቅ ነው ስለዚህ ሰውየው ሙእሚንም የተባለው ፋሲቅም ይላል مؤمن بإيمانه فاسق بكبيرته قال للمؤمن يبالا ناقص الإيمان هنا إيمان قدلو هنا مؤمن ناقص الإيمان نعم وهذا يهنو وهذا هو الحكم العادل كلا فتحاوية هنا العادل فتحاوية هنا فردها نو جمعا بين النصوص التي نفت الإيمان عنه كسو نفي يدرجوا نصوصنا والنصوص التي أثبتت بين من نجار كمتا بقولت مع كلمة يأتأنونا من يرجو نصوصنا لسه إيمان يأتأنوا له إيمان ينفيوا له النزين هلت ينفيوا سبال لمثاله بما كلمة كحديث مسلسل طوال لا يزني الزاني حين يزني وهو مؤمن إيه نفيا عندنا والنصوص التي أثبتت الإيمان له إنما أني مسألة كآية القصاص آية القرآن الإنجليزي آياتنا آية جالة بسلا عجب وتيمتال إيه إنجليزي جمعنا مفرد آية لو مفردنا آيات لو دموا جمعنا كآية القصاص የቅሳሱ አያ የመሰለ ወአየት የሁክም البغاة የቡጋቶችን ሁክም በተመለከተ የተናገረውን አያ የመሰለ السابقتين እነዚህ ሁለት አያዎች ያሳለፍናቸው የሆኑ እነዚህን የመሳሰለ ስለዚህ እነዚህን ሚነፈዩና ሚያሰብቱ ንሶሶች ጀምዕ ለማድረግ ምን እንላለን ማለት ነው كما قال الشيخ الماتن رحمه الله وغفر له مؤمن ناقص الإيمان مؤمن بإيمانه فاسق بكبيرته وبناء على ذلك كذب من نسات فلا يعطى الاسم المطلق فلا يعطى أي ستهم الاسم المطلق مالت الاسم الكامل من الميلان مالنا مؤمن أو كامل الإيمان ميل عينت ملوسم أي ستهم لما الفاسق المؤمن ولا يسلب أي قففم دمو مطلق الاسم ሙሉ ስያሜ ደግሞ አይገፈፍም ሙሉ ስያሜ አይገፈፍም ሙሉ ስም አይሰጥም ምን ማለታችን ነው الإيمان الناقص ማለት ነው ሙጥለቅ الاسم ማለት እኮ ሙሉ ለሙሉ ስሙን አናነሳበትም እያልን ነው ማለት الإيمان الناقص የለውም ብለን አንልም በሌላ አባባል እዚህ ጋር الإيمان الناقص የሚለው ለዚህኛው ሙጥለቅ الاسم ማለት الإيمان الناقص ሆኖ አይደለም ነቲጃው ነው የፈሰሩበት አይ ማላሉ الإيمان
الناقص ያንን ብለን فيحكم عليه بالخروج بخروج أي فرجبة من الإيمان كإيمان كما تقوله المعتزلة والخوارج معتزلة وسنة خوارج وسنة والله أعلم فالإيمان المطلق إيمان المطلق ما لا تعالى يوم إيمان المطلق سيبال من ما لنه الإيمان الكامل مطلق الإيمان الناقص يعني بزي قاعدة زوريا مطلق الإيمان الناقص الإيمان المطلق ብሎ ሲመጣ ይሄ ነው በዚህ ባይሆንስ ኢማን ብቻ ነው እንዴ ሙጥለቅ الإيمانና ሙጥለቁ الإيمانና الإيمان المطلق ብቻ ነው እንዴ ያለው ሉጋው ውስጥ ያ ብቻ እኮ አይደለም ሙጥለቁ الشيءና الشيء المطلق ይለያያል الشيء المطلق ከተባለ الشيء الكامل ማለት ነው مطلق الشيء كتباله مطلق الشيء كتباله የሆነ ነገሩ ማለት የሆነ ነገሩን ነፍይ አናደርግም ይሄ ለምሳሌ مطلق الإيمان ነፍይ አናደርግም ማለት ነው لا يكفرون ኢማን ውስጥ ይገባል ሙሉ ለሙሉ አሰለ ኢማን ላይ ይገባል ወይስ አይገባም ኺላፍ ስላለ እኮ ነው ሶላት መስገድ ኺላፍ የእንትና የሶላት መስገድ ኺላፍ ይስተካከል فصل هذا فصل الواجب نحو أصحاب رسول الله صلى الله عليه وسلم كرسول عليه الصلاة والسلام أصحابه الشانطار قدم ملو وذكر فضائلهم فصل ينسون درجان من دزو سلا موراتنا نعم هنا على شارحوا كتاتش متن النقرأنا ولا شرحنا ومن أصول أهل السنة والجماعة كأهل السنة والجماعة أصول وجوز مسارة هاوي كم يبالو مسارة وجوز التمين بعضية بلد من جزء سرعة الشباب عنده بعض جزء تطبق عليه من أصول أهل السنة والجماعة سلامة قلوبهم يلبونا وتشاتشو سلامهن وألسنتهم وسلامة ألسنتهم معلوم የምላሶቻቸውም እንደዚሁ ሰላም መሆን ነው አልሲና ጀምዑ ሊሳን ሊሳን ጀምዕ አልሲና ለአስሐብ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለረሱሉ ዐለይሂ ሰላቱ ወሰላም አስሐቦች ምላሶቻቸውና ልቦናዎቻቸው ሰላም መሆናቸው ይሄ ነው የአህሉ ሱና አንዱ ትልቁ መሰረት ነው እንግዲህ በምላሱ ሰሃቦችን የሚሳደብ ክብራቸውን የሚያወድፍ በቀልቡም ጥላቻ ያለው ሰው ከአህሉ ሱና መሰረቶች ውስጥ አንዱ መሰረት ነዷል ማለት ሱና ላይ አለ ሊባል አንዱ መሰረት ምንድነው የሷሃቦቹን ክብር መጠበቅ በመላሱ ሷሃቦችን የሚሳደብ አሊያ ክብራቸውን የሚያጎድፍ ነገር የሚያወራ እንዲሁ ቀልቡም ላይ ጥላቻ ያለው ሰው ይሄ ኢማኑም ላይ ችግር አለበት ሱንይነቱም ላይ ችግር አለበት ማለት ነው አላህ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አንሳሮችን በተመለከተ لا يحبهم الا مؤمن ولا يبغضهم الا منافق ሙእሚን እንጂ አይወዳቸውም ሙናፊቅ እንጂ አይጠላቸውም ብለዋል አንሳሮቹ እንደዚህ ካሉ ሙሃጅሮቹስ ይበልጣል እንጂ አንቺ የሙሃጅሮቹ ነገር ጭራሽ እየበለጠ ነው ለምን አንሳሮቹ ሙሃጅሮቹ ይበልጣሉ ሙሃጅሮቹ እኮ አንሳር ያልተባሉት ከቋንቋ ደረጃ ሂጅራ የሚባለው ከኑስራ ከሚባለው ሂጅራ የሚባለው ስለሚበልጥ እንጂ ኑስራ ሳይኖራቸው ቀርቶ አይደለም ሁሉ ሙሃጅሪን አንሳሪ ሁሉ ሙሃጅሪ ምንድነው ለረሱሉ አለይሂ ሰላም ኑስራ አድርጓል ረድቷል ከማዕና አንፃር ካየናቸው ሁሉም እንደናቸው አንሳሮች ናቸው ሷሃቦች ሁሉም ረሱልን ረድተዋል كونوا أنصار الله كما قال عيسى بن مريم للحواريين من أنصاره إلى الله قال الحواريون نحن أنصار الله
ልክ እንደዚህ ሐዋርዮቹ አንሳሩላህ ነን እንዳሉት አስሐቡ ረሱልላህ ሁላቸውም ረሱሉን አለይሂ ሰላም ሲረዱ የነበሩ ናቸው ላ ተንሱሩሁ ፈቀድ ነሰረሁላህ እንግዲህ እንዲነስሩት ተፈልጓል ሁላቸውም ተነስረዋል ረሱሉን አለይሂ ሰላም نعم كما وصفهم الله به في قوله تعالى الله እንደገለጻቸው አስሐቦቹን በማለቱ ውስጥ ምን ብሎ ገልጿል لا ስለ ሰሐቦቹ ያላቸውን አመለካከት እንደገለጸው እነማን ነው የገለጸው ከነሱ በኋላ የመጡትን ቅን ሰዎች ወይም የሱና ሰዎች አላህ عز وجل ምን ብሎ ገልጿቸው ቁርአን ላይ والذين جاءوا من بعدهم ከነሱ በኋላ የመጡት ጥሩዎቹ يقولون ይላሉ ምን ይላሉ ይሄ መቁል القول ይባላል يقولون ከሚል ነገር በኋላ የመጣ ነገር መቁል القول ይባላል ጁምላ መቁል القول ጁምላው መንሱብ ነው محل ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم إيه تناقروا سنار إيه مقول نعم يقولون من قالوا قولوا من دنا ربنا كم يلويزو سكا مجرش ربنا اغفر لنا يتاتن هوي مارن ولإخواننا الذين سبقونا بالإيمان بإيمان لقدموا أن دموشاتشنم مارلاتشو تمام بوهلا يمتد والذين جاءوا من بعدهم والذين جاءوا من بعدهم بلا يلو سلمنا وسلم سلا فقراء المهاجرين لنا سلا أنصار الشهر الفقراء المهاجرين نار لم يلو يمجمر آية إذا هلا قتلوا يلو دمو آية من دمنا منا والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ይሄን ብሎ ሁለቱን መጀመሪያ ሙሃጅሮቹን አወራ ከዛ በኋላ ስለ አንሳሮቹ አወራ ሶስተኛ ላይ ምን ይላል والذين جاءوا من بعدهم الناس በኋላ የመጡት ደግሞ يقولون ይላሉ ربنا اغفر لنا ጌታችን ሆይ ማረን ولإخواننا الذين ተመልከቱ ሰሃቦቹ ትልቅ ፈضል አላቸው ግን የዱዓ አደቡ ከራስ ነው የሚጀምረው አሁን እነዚህ ሰዎች ዱዓ ሲያደርጉ ربنا اغفر لإخواننا الذين سبقونا بالإيمان واغفر لنا دين يالوت ويش ربنا اغفر لنا ولإخواننا الذين يتنيون يتقدمون بدرجة يبلتوا الصحابة ناتشو إنيانا الناس ناتشو من بدرجة سلام يبلتوا بدعاء على تقدم ناتشو يدعاء أدبو كراسنا من جنبه لأباتنا للناس ينقى بترك بجنبه كمان من جنبه كراسنا رب اغفر لي وارحمني بلهنا من جنبه ونجي رب اغفر لي والدي بلا وارحمني عيبالي ودوها لا يمتمر كراسنا يتجمروا دعاء ترتيب السنة إذا ينوح دعاء مترسل في سورة نوح قال له من دون رب اغفر لي ولوالدي لي كروا ولوالدي لأني مارن ولوالدي ولا جوت مارات وللمسلمين والمسلمين ولمن دخل بيتي مسلما إلى مؤمن هنا مسلم هنا بيتي جباه لسمار له እንግዲህ ለኢማን ላላቸውም ዱዓ ከማድረግ አስቀድመው ለወላጆቻቸውም ከማድረግ አስቀድመው ለራስ ይሄ ምን አዳብ ዱዓ ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان በኢማን ለቀደሙ ወንድሞቻችንም ولا تجعل في قلوبنا በልቦናችን ውስጥ አታድርግብን ظلا ጥላቻን حقد ማለት ነው ክፋት ሐሳብ እንዲህ አታድርግብን للذين آمنوا لامنوا ربنا إنك رؤوف رحيم يا ربنا إنك رؤوف رحيم أنت ጌታችን ሆይ አንተ እኮ ረኡፍና ረሒም ነህ ነው አሁን ወደ ዳን እንመለስ من أصول عقيدة أهل السنة والجماعة سلامة قلوبهم من الغل والحقد والبغض من الغل ثلاثة والحقد كفاء والبغض يوم ثلاثة وسلامة ألسنتهم ملاتاتشو سلام مهوننا وهنم من الطعن كموقات لنقر موقات واللعن كمراقب والسب كمساجد لأصحاب رسول الله لرسول الله عليه الصلاة والسلام أصحابه لفضلهم درجاتشو يلاقونهن وسبقهم يقدموناتشونا واختصاصهم بصحبة النبي صلى الله عليه وسلم بنبيه عليه الصلاة والسلام بالبرامات يتمرطوناتشونا ولما لهم من الفضل على جميع الأمة بأمة ولا يقولوا درجة الله تشونا لأنهم الذين
حملوا الشريعة عنه صلى الله عليه وسلم شريعا كساتشو كرسول عليه الصلاة والسلام يتشكموا النسوناتشو وبلغوها لمن بعدهم قال لا لا يا الرسول نسوناتشو ولجهادهم مع الرسول صلى الله عليه وسلم كرسول عليه الصلاة والسلام سلتاجلوا ومناصرتهم له رسولنا عليه الصلاة والسلام سلردم من مدرج اللباتهم يستدبوا كبراتهم ذكر يتدرج هيكباتهم وغرض الشيخ يا شيخ علامة من عقد هذا الفصل بس إهن الفصل عقد معنا مقاطر معنا مع الزكاة إهن الفصل إهن كفل لمن الزكاة إهن يتمرت كفل لمن الزكاة إيه فصل زي شيء اللي تتمرت لمن الزكاة سوسيبال غرضه من دنا وغرض الشيخ من عقد هذا الفصل الرد على الرافضة برافضة والتليم السلام استغنوا والخوارج وخوارج لاين الذين الذي هلتكو يسبون الصحابة صحابتون يصدقوا يهونوا ويبغضونهم يمثلوا يهونوا ويجحدون فضائلهم درجاتهم يمكدوا يهونوا ناتشو فلذي إهننا رافضوتنا بخوارجوتو لاي ملس لما استثنوا رافضوتون بخوارجوتون مالوبت صحابة طلعت عليه تبال عاون علي جنة قدلاتهم انه رافضان ويس خوارج نوستر خوارج عثمان يقدلاتهم انه خوارج ስለዚህ خوارجوች ምን አላቸው ማለት صحابዎቹ ጋር ተላላቸው እንደዚሁ صحابዎቹን ተጋልለዋል الصحابة طلعتها خوارجتهم علمتهم وبيان براءة أهل السنة والجماعة من هذا المذهب الخبيث مجلس الليلة دمو مجلس سلفلقونه غرضاتهم مجمرة ومن دنال الرد ولا تنيوس وبيان براءة أهل السنة والجماعة من هذا المذهب الخبيث كذلك أشاشة هنا مذهب يا أهل السنة مذهب براءة دالو يدرمهون لمجلس نوم وأنهم مع صحابة نبيهم أهل السنة كنبي عليه الصلاة والسلام صحابة قام هنا شون لما صيرنا كما وصفهم الله في قوله الله بمالته عند وصفاتهم من أهل السنة من بمالته وصفاتهم والذين جاءوا من بعدهم أي بعد المهاجرين والأنصار وهم التابعون لهم بإحسان إلى يوم القيامة من عموم المسلمين والذين جاءوا من بعدهم مالك بعد المهاجرين والأنصار مالنا كمهاجرتنا كأنصارش وحالا يمتوت النزق وحالا يمتوت من بالوتنا ما ناتشو وهم التابعون لهم بإحسان النسهم بملحام يتكتلون تابعون ملوه يصطلاح تابعي مالك هذا الجميع وهم التابعون لهم بإحسان إلى يوم القيامة القيامة كان درس من عموم المسلمين كمسلم كله النسون صحابتهم بإحسان يتكتلا مالته ما في سنة وانا مالتكم بإحسان يتكتل مالته سنة يتكتل الزيوس تقبل يقولون إلى اللون من إلى اللون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان بلو إلى اللون المراد بالأخوة هنا قال له ولإخواننا الذين سبقونا بالإيمان تبلو سبال قال له وندمامات الناس من أين النيلان أخوة الدين يدين وندمامات الناس فهم يستغفرون إلى أنفسهم ولمن تقدمهم من المهاجرين والأنصار الناس لراساቸው استغفار ያደርጋሉ እነሱ ለተቀደሟቸውም እንደዚሁ استغفار ያደርጋሉ ከሙሃጅሮችና ከአንሷር ولا تجعل في قلوبنا غلا ማለት አይ غشا ወለግን ይሄው ዝም ማጭበርበር ማለት ነው غش ማለት በቀልባችን ውስጥ غش ሊሆን ይችላል ማለት በቀልባችን ውስጥ غشን አታድርግ غሻ በላችሁ ማለት ይችላል وبغضا ጥላቻ አታድርግ وحسدا ምቀኝነትን ማታድርግብን ነው الذين امنوا እንግዲህ ምቀኛ በጣም ያግራ ሰሃቦችንም የሚመቃኛል ማለት ነው አዑዙ ቢላሂ ሚነል ሸይጣን
አልተገናኛቸው በዘመን አይገናኛቸው للذين آمنوا ማለት لأهل الإيمان ማለት ላመኑትም ሰዎች ማለት ኢማን ላላቸው ሁሉ ويدخل في ذلك الصحابة صحابዎቹ ይገባሉ دخولا أوليا በመጀመሪያ ነው لكونهم أشرف المؤمنين لكونهم እነሱ ስለሆኑ ምን ስለሆኑ أشرف المؤمنين ከሙእሚኖች أشرف ስለሆኑ لكونهم مثلوا عليه ስሙ يكون أشرف مثله خبر رسول الله لكونهم أشرف المؤمنين ولكون السياق فيهم سياقهم دمو الناس ላይ ነው የመጣው سياق ማለት የቁርአኑ አመጣጡ የንግግሩ አመጣጥም እነሱ እንደተመለከተ قال الإمام الشوكاني بالوال رحمه الله وغفر له فمن لم يستغفر للصحابة على العموم بتقلوا لصحابة استغفار على درجة ويطلب رضوان الله لهم رضي الله عنهم بلو يمايل يشع عينت مالنا تماما فقد خالف ما أمر الله به في هذه الآية بذي آية الله عززبت خلفه فإن وجد في قلبه ظل لهم قلبه استلموا ظل للناس طلعتشا منفس كتغنيه فقد أصابه نزغ من الشيطان يا شيطان غتغتا كقلبه درسوبتال وحل به بس ليس سفربتال نصيب وافر من عصيان الله يا الله عز وجل معصية الله كمامت نصيبا وافر ماذا تلك هنا درشة نصيب وافر من عصيان الله كمعصية تلك هنا درشة در سفربتال وحل به سفربتال تلك هنا معصية بمن سبب بعداوة أوليائه يسن وداجوت الله وداجوت طلعت أدرقوا بما يظلنا وخير أمة نبيه صلى الله عليه وسلم يا الله نبي مرت أمة وچن فمطلعت تلك معصيان سفربتال إلى ومن فتح له لسو تكفتر لتال باب من الخذلان يوردت براف ما يفد به إلى على نار جهنم ساسلاي سويو انقدا هونو وفد هونو ما يفد به وفد هونو انقدا هونو جهنم ساس ውስጥ በደንብ እሷ ተዘጋጅታ የምትጠብቀው የጀሃነም እሳት ውስጥ የሚገባበት የወርደት በራፍ ተከፍቶለታል ሷሃቦቹን የሚሳደሱ ለሷሃቦቹ ጥላቻ ያለው نعم وانفتح له باب من الخذلان ما يفيد به على نار جهنم إن لم يتدارك نفسه باللجوء إلى الله سبحانه ودع الله بمتقاتنا بمملس ما لم نوكو توبا بمرق راس كالدرس الله بستقات والاستغاثة به ودع الله عز وجل استغاثة بما درقم بأن ينزع عن قلبه فقلبه لا انديانا سالت ما طرقه قلبون يمتأبتن من الغل لخير القرون وأشرف هذه الأمة ككفل زمانات تزبوت هلو بلاج يهونتني كفل زمانات تزبوت مطلاتنا يزيچن أمة أشرف سووች كبروا سووች مطلات ከቀልቡ ላይ የመጣውን ይሄ ከቀልቡ ላይ ያለውን ጥላቻ አላህ እንዲያነሳለት استغاثة ልጁ ወደ አላህ አድርጎ ነፍሱን ካልደረሰላት በቀር ያው ጀሃነም መግባቱ ነው ينزغ ይላል ينزعن ማለት ያለበት ለዛ ነው ተቸው እሱን ቀረው በአይን ያደረገ የለም እናንተ ጋር በአይን ያደረገ አለ ለዛ ነው ማለት ينزع نزع ينزع ወለቀ فإن جاوز ما يجده من الغل كوسط ያለው ጥላቻ ከተላለፈና ከሄደ إلى شتم أحد منهم فصحابዎቹ ውስጥ አንዱን እስከ መሳደብ ድረስ فقد انقاد للشيطان بزمام ለሸይጣን በልጓም ገብቶ እየተሳበለት ያለ ሰው ነው فقد انقاد للشيطان بزمام زمام ማለት ልጓም ማለት አፍንጫ ላይ
ይደረግና እኮ ይበሳና እንትና ይሄ ግመሉ ገመድ ይጨመርለታል እዚያ አፍንጫው በትንሹ አንድ ስለሚያም ማለት አፍንጫው እንደዚህ ገመድ ተደርጎ እንግዲህ ማንም የትኛው እንስሳ እዚህ ጋር ከተደረገለት ትንሽ ልጅ መጥቶ ይስባል አይደል? ሸይጣን እንደዛ በአፍንጫው ላይ ምን አስገብቶት ስለተባለ እሱን የሚስብበት ገመድ ያስገባለት ሰው ነው እንደዚህ ያለው ሰው ማለት ነው። እዚህ ማለት ነው ልጓሙን የለጎመው ሰው ነው ሸይጣን صحابة የሚሳደፍ أعوذ بالله ووقع في غضب الله وسخطه فالله ቁጣና በሱ ጥላቻ በአላህ ጥላቻ ስር የወደቀ ሰው ነው يا الله يا نزعت أنزع ثلاثي لازم متعدي بحرف نزعت أنزع ينزع يا القلم እሺ ينزعوا ትልጣላችሁ ቀደም ሌላ እንትን ሊኖረው ይችላል ነዛ ينزعوا ነው እስካሁን ያየሁት ينزعوا ስላላየው ነው ينزعوا ከመጣም እንትን አይ አይን መሆኑን ብቻ ሳይሆን ينزعوا ነው ينزعوا ينزع ማለት በፈት ينزعوا ነው እስካሁን ማጃሙም ላይ ያየሁት ينزعوا ካለ ታረጉታላችሁ ከሌለ ينزعوا እሺ لا يحيط باللغة إلا لم وهذا الداء العضال ይህ ከፍተኛ ደረጃ የደረሰ የሆነ ይህ ደዌ ዳእ ማለት ደዌ ነው በሽታ العضال ከፍተኛ መጥፎ በሽታ الداء العضال ይባላል መጥፎ በሽታ نعم انما يصاب به በዚህ እኮ የሚለከፈው መልእክቱ ሊየ بمعلم من الرافضة አያተ ከራፊዳ የሆነ አስተማሪ በሱ የተፈተነ ሰው ነው ይላል ابتلاء ነው ራሱ ከራፊዳ በሆነ አስተማሪ መማር ራሱ ምንድነው ابتلاء ነው በላء ነው نعم او صاحب او صاحب او صاحب ወይም ደግሞ መልእክቱ ላይ እንዳልነው من صاحب እንደማ من صاحب من اعداء خير الامه الذين تلاعب بهم الشيطان من صاحب የተጎዳኘ ሰው ነው من اعداء خير الامه كخير الامه ጠላቶች خير الامه ማለት صحابه ከصحابه ጠላቶች አንዱን የተጎዳኘ الذين تلاعب بهم الشيطان ማለት ሸይጣን የተጫወተባቸው وزين لهم الاكاذيب المختلفه المختلقه ወይም ደግሞ المختلفه ካለ የተለያየ المختلقه የተቀጣጠፈ ይሆናል المختلقه ይላል በቃፍ مختلقه ካለ የተላቀ ተደረገ ማለት ነው የተቀጣጠፈ የሆኑ ውሸቶችን ሸይጣን ያሳመረላቸው የሰሃባ ጠላቶችን ወደ የተጎዳኘ ሰው ነው ለዚህ በሽታ የሚጋለጠው ስለዚህ በሽታ የት በኩል እንደሚመጣ ይሄ በሽታ እየተናገሩ አንደኛ ሙዓሊምን من الرافضة الرافضة አስተማሪ ሁለተኛ ደግሞ ከጓደኝነት ነው የሚመጣው ስለዚህ አትጎዳኝ ነው ሰሃባ የሚሳደብ ሰው ጋር መጎዳኘት አያስፈልግም ሲጀመር መጥፎ ጓደኝነት የፈለገ ያክል እኔ ጥሩ ነኝ እኔ ትልቅ ሰው ነኝ ማመዛዘን የሚችል ሰው አይባልም
መጥፎ ነገር ተጽዕኖ ያሳድራል። ፈለገ አንተ በርቀት እንኳን ብትሆን እንደ እንትን አስበው እስኪ የተበላሸ ቤት ውስጥ የሆነ ለምሳሌ የተበላሸ የገማ ነገር አስቀመጥክና ቤቱን ጠረከውና ቆልፈህበት ወጣ። ምንድነው የሚሆነው? ቤቱ ግድግዳው ሁሉ መስጠት አይጀምርም? ግድግዳው የተበላሸውን ነገር አስቀምጠህበታል እንዴ? ለምን ነው መስጠት የጀመረው? ሲባል የዛ ነገር ጠረን ለአካባቢ ይተርፋል። ልክ እንደዚሁ መጥፎ አስተሳሰብ የሚያራምድ ሰው ጋር አብሮ መቀመጥ ለተወሰነ ጊዜ ምንም ላትሆን ትችላለህ። ግማቱ ላይላከክብህ ይችላል ለተወሰነ ጊዜ ቤት ዘግተህ እስከምትሄድ ግድግዳው ላይ ሽታው ለተወሰነ ደቂቃዎች እስከማይወጣ ነው። ግን በኋላ አንተ ከስራ መጥተህ ምናምን ምን ስትልስ ይሄን ነገር ረስቼው ነበር እንዴ ብለህ ዋናውን ስታወጣው ቤቱ ምን ሆነ 10 ደቂቃ ላይ 15 ደቂቃ ላይ እንደሰበረውና እንዳልተለቀፈበት አይደለም። አሁን ምን ይዞ ነው የምታገኘው? ከብዙ ሰዓታት በኋላ ስትመለስ ቤቱ ራሱ መናፈስና መሻተት ጭስ ይፈልጋል እንደገና። አንተም እንደዚሁ ለ15 ቀን ለወር ከመጥፎ ሰው ጋር እየዋልክ ሊያጋባብህ ይችላል የዛ መጥፎ ሰው። ግን እያልክ ምን የሱን ምን እየለጠፍክ ነው የምትሄደው ማለት ነው። የሱን የመሽተት የዛን የመጥፎ ሐሳቡን የመጥፎ ስራውን ቃና እያመጣህ ነው የምትሄደው። ከተወሰነ ጊዜ በኋላ በተግባርህ ላይ በንግግርህ ላይ እየተንጸባረቀ ይሄዳል። ምናልባት ይሄ ነገር ከዚህ ሰውዬ ጋር መዋል ከጀመርክ ከዓመት በኋላ ሊሆን ይችላል በጋህድ አንተ ላይ መንጸባረቅ የሚጀምረው። እስከዛስ ውስጥ ለውስጥ ነው ማለት ነው። ገና እየተጣበቀብህ ነው አንተ አላወቅኸውም። እና መጥፎ ጓደኛ ጋር መሆን እኔ ትልቅ ሰው ነኝ በማለት የምንሰርፈው ነገር አይደለም። ወላ በሽምግልና ወላ በወጣትነት ምናምን በጎልማስነት የሚተረፍበት አይነት አይደለም። ከመጥፎ ጓደኛ አለመዋል ሽማግሌዎችን የሚያበላሻቸው ሽማግሌ መጥፎ ጓደኛ፣ ወጣቶችን የሚያበላሻቸው ወጣት መጥፎ ጓደኛ አቅሌ ሞልቷል እኔ በሰው ተጽዕኖ ስር አልወድቅም ተብሎ የሚባልበት አይደለም። መጥፎ ጓደኛ መራቅ አለበት። ልጆችም ከመጥፎ ልጆች መራቅ አለባቸው። ወጣቱም ከመጥፎ ወጣት መራቅ አለበት። ሽማግሌም ከመጥፎ ሽማግሌ መራቅ አለበት። ያበላሻቸዋል። መጥፎ ሽማግሌ በመጥፎ ሽማግሌ ተጽዕኖ ይፈጥራል። ጓደኛ ስለሆነ ድረስ ተጽዕኖ ይፈጥራል። ቀስ በቀስ ተጽዕኖ ይፈጥራል። በአንዴ እንኳን ባይፈጥርበት ማለት እዛ ነው። አሁን አቡ ጣሊብን ተመልከት። አቡ ጣሊብ ትልቅ ሰው ነው አይደል? አመዛዛኝ ሰው ነው ተብሎ የሚገመት ሰው ነው። ግን ማን ነው በኩፍር ላይ እንዲሞት ሰውየውን ሰበብ የሆነበት ሲባል ጓደኞቹ፣ ሁለት ጓደኞች ነበሩ። ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ያ ዓሚ ቁል ላ ኢላሃ ኢለላህ ከሊመተን ኡሐጁ ለከ ቢሃ ዐንደላህ ብለው ሲመክሩት ከአላህ ዘንድ እንደው እንደ ክርክር እንኳን እቺን እኮ ብለዋል ብዬ ሁጃ ማስረጃ መጣይሳት ነገር አመጣልህ ዘንዳ እቺን በልልኝ ብለው ሲሉ ሰዎቹ ምን አሉ? አጠገቡ ነበር አተቀሙ ዐሚለት አብዱል ሙጠሊብ የአባትህን መንገድ ልተው ነው እንዴ አቡ ጣሊብ ይሉታል። ሰውየው በጣም እንትን ያዘው የአባቱን መንገድ የመተው ሰው ምን ይለኛል አሁን እኔ ስሞት ምንድነው የሚባለው? ሽማግሌ የሆነ ሰው እንደዚህ ነው አሁን ለዚህ ሁሉ ያበቁት ምንድነው? ይሄን ተጽዕኖ የፈጠሩ ሰዎች እነማን ናቸው? ጓደኞች። ሽማግሌነቴ እኔ አእምሮዬ እድሜ ይከለክለኛል አይባልም። መጥፎ ጓደኛ ጥሩ ለማድረግ ጓደኞችን መጣር አለበት። አዋዋሉ ምናምን አይቶ ሰሞኑን ያልኩ ከማን ጋር ነው ብሎ መርምሮ ራሱን ቼክ ማድረግ አለበት። በየጊዜው የሚውልበት ሰው መጥፎ ከሆነ ሰውየው መጥፎ ላዚም ይሆናል። ሸሪዓ ይሄንን ነው የሚያስተምረው። ለዛ ነው እኮ ሼኹ አሁን ምን አሉ? ወይ ደግሞ ከኸይረል ኡማ ጠላቶች ጋር አብሮ እየዋለ ነው ይሄ ሰው። የሰሃባ ጥላቻ የሚፈጠርበት አንድ ሰው ከመጥፎ ሰው እየዋለ እነሱን
ከመጥፎ ይዋልክ ስመጣ ምን ያደርጋል ማመያ መጥፎ ተጽዕኖ ያሳድራል الذين تلاعب بهم الشيطان الى اليوم شيطان የተጫወተባቸው وزين له الاكاذيب المختلقه የተቀጣጠፉ ውሸቶችን ሸይጣን ያሳመረላቸው ከሆኑ ሰዎች ጋር እየዋለ ነው والأقاصيص المفترى የተቀጣጠፉ ቅሳዎችንም والخرافات الموضوعة موضوع የሆኑ ብሎ ሰው ያኖራቸው ማለት ነው ሰው ያኖራቸው የተዋሹ የሆኑ خرافاتዎችንም እንደዚሁ ሸይጣን ያሳመረላቸው ናቸው ከነሱ ሰዎች ጋር እየዋለ ነው وصرفهم شيطان ያዞራቸው የከለከላቸው ከምን عن كتاب الله الذي لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه ከቁርአን የከለከላቸው ከነዛ ሰዎች ጋር በመዋል ነው ችግሩ የሚመጣው ነው نعم والشاهد من الآية الكريمة فذلك تكبرت آية من ناقنها أن فيها فضل الصحابة يصحابة فضل الناقنيا لسبتهم بالإيمان وفضل أهل السنة يا أهل السنة فضل الناقنيا لنا الذين يتولونهم صحابة يودوا يهون عندي قنا لما وذم الذين يعادونهم صحابة يميتلوا سوتش وقسم الناقنيا بتعلم بزيوست وفيها بذه آية وسط مشروعية الاستغفار للصحابة والترضي عنهم كصحابة رضي الله عنهم مالت ترضي مالت رضي الله عنهم مالت ترضي مالت استغفار ما أدرك عندما يقبع الصحابة اللهم اغفر لهم مالت عندما يقبع الرجال وفيها بآية وسط سلامة قلوب أهل السنة وألسنتهم يا أهل السنة قلبوچنا ملاسوچاچو دهنا يهون مهناتون ان الرجل لما لاصحاب رسول الله صلى الله عليه وسلم وصحابته نيكر ففي قولهم ربنا اغفر لنا سيلوا سلامة الألسنة يملاساتهم سلام مهنا وفي قولهم لا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ملوا سلامة القلوب يا سيال وفي الآية بزي آية تحريم سبهم وبغضهم صحابتهم مسادف حرام مهنون الناس مطرات حرام مهنون تردد وأنه ليس من فعل المسلمين المسلمين تكبار الله وأن من فعل ذلك لا يستحق من الفيء شيئا يعني أن الرجسوا كفيء يقبهم فيء مالك كفاروቹ ተተውት የሚሄዱት የኩፋሮቹ ከኩፋሮች የሚገኝ ገንዘብ ፈይእ ይባላል ፈርተው ለምሳሌ ተተው ሲፈራጥጡ ገኒማ የሚባለው ተዋግቶ ሙስሊሞቹ ሲያገኙ ፈይእ የሚባለው ደግሞ ፈርተው ተተው የሚሄዱት ፈይእ ይባላል لأنه فاء إلى المسلمين فاء ማለት ተመለሰ ማለት ጥላምም እኮ ፈይእ ይባላል ፈይእ የሚባለው ለምንድን ነው ጥላ መጀመሪያ ከነበረበት አቅጣጫ ወደ ሌላ ይመለሳል ስለዚህ ፋአ ተመለሰ የሚለው ዞ ፈይእ ይባላል ጥላም እሺ ለማንኛውም እኛ አሁን ይሄኛውን ነው የፈለግነው ፈይእ የሚለው ፈይእ ጥላም ሆኖ ይመጣል አንዳንድ ቦታ ከኩፋሮቹ የተወሰደውን ገንዘብ ፈይእ ይባላል ما فاء الله على رسوله يا لميلو فيئا وقوله وطاعة النبي صلى الله عليه وسلم في قوله هذا سادس لا يستحقون الفيء على فيء አይገባቸውም ብሎ የሚለው ፈይእ የሚገባው ለሷሃቦቹና ሷሃቦቹን የወደዱ ለሆኑ እንደሆነ የሚገልጹ አያዎች ስላሉ ምን አለ ቀጥሎ وطاعة النبي صلى الله عليه وسلم ይሄንም መስን ማየት ያስፈልጋል ከላይ ምን አለ من وصول أهل السنة سلامة قلوبهم وألسنتهم لأصحاب رسول الله كما وصفهم الله به في قوله تعالى الله عنده وصفاتهم عندنا الله الذي سلو وصفاتهم أهل السنة منهم يرغب والذين جاءوا من بعدهم كالنصب على يمتت مسلمون عندنا شبلوا الذي اندزا المسلمون لم يسفلقنهم صحابوچون ምንም ያደርጉት ማለት ነው አህሉ ሱና ቀልባቸውን መላሳቸውን ለሷሃቦቹ ሰላም የሚያደርጉት وطاعة النبي ነብዩንም ለመታዘዝ ነው ምን በሚለው ንግግራቸው ውስጥ في قوله لا تسبوا اصحابي
አስሐቦቼን አትሳደቡ በላዋልና ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም فوالذي نفسي بيده የኔ ነፍስ በእጁ በሆነው በአላህ እምላለሁ አሉ የሁላችንም ነፍስ በእጁ የሆነው አላህ ነው لو أن أحدكم عندكم أنفق مثل أحد ذهب የኡሑድ የመሰለ ኡሑድ ማለት መዲናው ያለ ተራራ መዲና ያለ ተራራ ነው እና የመዲና ሰው ምን ይላል ኡሑድን ያክል ይላል እንትን የሆነ ምሳሌ ሲሰጥ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም እንዲገባቸው የኡሑድን ያክል ተራራ እያሉ ይነግሯቸው ትልቅ ለማለት ትልቅ ተራራ ነው በአካባቢው ካሉ ተራራዎች ትልቅ የሚባል እንጂ እዚህ ያለውን እዚህ የተወለደ ሰው ምሳሌ የሚሰጠው እዚህ ባለው የሆነ ተራራ ነው እናንተ መስጣት አላህ አለም ያላቀላችሁ ነው ተራራ ያገር እንግዲህ ጨላሎም ጃለ እናንተም ተብራችኋል መሰለኝ ትልቅ ስለሆነ አራታችሁ ለምታክል ይኖራል ብዬ ገምታለሁ ተራራው ተለቅ ይላል አይደል ትምህርት ካልኩለም ውስጥ አስገባ እና እንደዛ የገዘፈ ለማለት እንግዲህ ይጠቀሙበታል በአካባቢው እዛ ነው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ያንን ያደረጉ አያ لو أن أحدكم أنفق مثل أحد ذهبا كأنت عندكم أحد يمثل ترارا ورق أحد يمثل ورق أحد يمثل ورق سيدو أحد مقالو ترارا نو ተራራ የመሰለ ክብደቱ ትልቀቱ ወርቅ ቢሰጥ ማበለገ ሙዳ አሐዲ ያንዳቸውን እፍኛ ያክልም ወላ ነሲፈው ግማሹንም ማለት ሙድ ማለት ይሄ ነው ነሲፍ ማለት ይሄ ነው የሙድ ግማሽ ነሲፈው ግማሹንም አያክል طاعة قوله تعالى وطاعة النبي بطاعة النبي طاعة على ما تك على نزل خافض على الرجل ማለት ላሙ የሚጀረው የነበረው ነገር ስናነሳው ይነሳዋል አንድ ቃል የሚጀረው የነበረው ነገር ስናነሳው ይነሳዋል على نزع الخافض نزع ማለት ቅድም ምንድነው ማውለቅ ማንሳት خافض خفض የሚያደርገውን ስናነሳው ይነሳዋል طاعة النبي صلى الله عليه وسلم في قوله نعم وطاعة النبي إن كان أسكت بقطع الله أي أن أهل السنة يطيعون النبي صلى الله عليه وسلم في سلامة قلوبهم وألسنتهم لأصحابه نبينا عليه الصلاة والسلام أهل السنة يتززالوا قلباتهم سلام بمادرقنا ملاساتهم لصحابوهم والكف بمقوطة بمتززواتهم نبينا عن سبهم صحابوهم كما السدب بمقوطة وتنقصهم كبراتهم كما قدف اندزوا بمقوطة نبينا يتززال حيث نهاهم النبي صلى الله عليه وسلم عن ذلك النبي صلى الله عليه وسلم كذا سلك لكبات بقوله بمالت من لا تصبوا أصحابي إيه نهينا وإيس نهينا ها نهينا تصبونا نبرا نونو ودك بلا النهي مكنيات لا تنتقصوا ولا تشتموا شتم يشتم ولا تشتموا أتصادقوا لا تنتقصوا كبرات تقولوا على أصحابي مالك جمع صاحب وصاحب جمعنا ويقال لمن صاحب النبي صلى الله عليه وسلم صحابي نبينا عليه الصلاة والسلام بعد ربع ينبرا من يبالا صحابي مالك هو من لقي النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على ذلك تجبيحت عن سبحانه لأن تعرف نبي تقنيته يموت صحابي بالا مؤمن هونو بساتشو تقنيته كموت صحابي بالا نزانا النجاشي من دنهم يقالوا سلنا تابعي ናቸው በነብዩ ዘመን ስለነበሩ صحابه አይደሉም ነጃሺ ታቢዒ ናቸው
ታቢዒ ማለት ሙእሚን ሆኖ አንድን ሰሃባ ያገኘና ያየሰው ታቢዒ ይባላል ደረጃ ነው ነጃሺ ለምን ሰሃባ አልሆኑም ከተባለ ነብዩን የማየት እድሉ ስላልነበረ ነብዩን ያየሰው ነው ምንም ይባላል ሙእሚን ሆኖ ነብዩን ካየ ሰሃቢ ይባላል እሳቸው ግን ይሄ ስላላገኙ ታቢዒ ነው የሚባለው በነብዩ ዘመን እንኳን ቢኖር ሙስሊም እንኳን ቢኖር የሰሃባነቱ ፈضል አመልጧቸዋል ማለት ነው ታቢዒም ቢሆኑ ታዲያ ምን ኸይር ታቢዒን ናቸው ትላልቅ ከሚባሉ ምርጥ ከሚባሉ ታቢዒዎች ውስጥ ናቸው ነጃሺ ረሂመሁላህ ወገፈረ له فوالذي نفسي بيده የኔ ነፍስ በእጁ በሆነው በአላህ እምላለሁ እንግዲህ አያችሁ ጀናዛቸው እኮ ሞቱ ተብለው እኮ ወህይ ወርዶላቸው ነብዩ ሰግደዋል ግን ሰሃባ አይደለም ምንድናቸው ይያልኩ ታቢዒ ናቸው ሰሃባ መሆን የሚገኘው ከነብዩ ጋር በመገናኘት ነብዩን አለይሂ ሰላም ያያቸው ወይም ያዩ ሲሆን ሰሃባነትን ፈضል ያገኛል ትንሽ ልጅ እንኳን ቢሆን በጊዜው ከሙስሊም የተወለደ ትንሽ ልጅ ራሱ ሰሃቢነትን ፈضል ያገኛል ባያውቃቸው እንኳን ማለት ነው መለየት ባይችልም والذي نفسي بيده هذا قسم من هذا قسم قسم من النبي صلى الله عليه وسلم محلا ነው يريد به እሳቸው ይፈልጉበታል ምንድነው ይፈልጉበት تاكيد ما بعده ከኋላ ያለው ማጠንከር ነው የፈለጉት ሐሳባቸውን ሊያጠኑበት ነው የፈለጉት መሐላ የሚፈልገው ለምንድን ነው ሐሳብን ለማጥናት ነው የበለጠ ለማጠንከር እሺ لو ان احدكم انفق مثل احد ذهب جواب الشرط ምንድነው لو እንግዲህ ሸርጥያ ነው احد የሚለው جبل معروف في المدينه سمي بذلك لتوحده عن الجبال احد لتوحده عن الجبال ከተራሮቹ ብቻውን ስለቆመ احد ተባለ توحد ማለት ብቻ መሆን ነው ذهبا የሚለው منصوب على التمييز مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصيفهم እንደዚህ ቃል ስለመጣ ማለት ነው ይሄ مثل احد ما بلغ مد احدهم አንዳቸውን ሙድ አይደርስም ሙድ ማለት المد مكيال መመዘኛ ነው وهو ربع صاع النبوي የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁና ربع ሙድ ይባላል ሰዓቸው ስንት ነው ማለት ነው 4 አምዳድ 4 ዝግን ነው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁና በመሐከለኛ የሰው መጠነኛ እጅ ባለው 4 ዝግን ነው አሁን ولا نصيفه لغة في النصف نصيف الميلو ينصف لغة نصيف النصف يبالا سميننا الثمن مثلا وإيش سيمنا نصف سيمنا نوع لا سيليون كده ሚዛኑ ግን እንደዛ ነው ንስፍ ከታ ሲም ነው ማለት ሲም ሰሚንና ሲም እንደሚባለው ሌሎ ፈልገው ሰሚን ነሲፍ ሰሚን كما يقال ثمين بمعنى الثمن عند الزمان كما يقال ثمين ثمين لم يبالوا بمعنى من تفلقوا به ثمن تفلقوا به ثمن ማለት عند ስምንተኛ ማለት
المعنى لسون تنجال كما يقال ثمين بمعنى الثمن ለስሙኑ ሰሚን እንደሚባለው ንስፍ ደግሞ አንድ ሁለተኛው ደግሞ ነሲፍ ይባላል ያለ خيرش እንደዚህ ነው والمعنى ترجمه عندنا ان الانفاق الكثير في سبيل الله من غير الصحابه رضي الله عنهم كصحابه وجي في سبيل الله ብዙ ኢንፋቅ ማድረጉ لا يعادل الانفاق القليل من الصحابه كصحابه ትንሹን ወጪ አይስተካከልም وذلك ምክንያቱም ان الايمان الذي كان في قلوبهم ቀልባቸው ውስጥ የነበረው ኢማን حين الانفاق እነሱ ኢንፋቅ በሚያደርጉበት ጊዜ في اول الاسلام وقله اهله በእስልምና መጀመሪያ ወቅት ላይ ነበር وقله اهله እንዲሁም ደግሞ ሰዎች ሙስሊሞች ማለት ነው አህሉ ኢስላም ትንሽ በነበሩበት ጊዜ ነበር وكثرة الصوارف عنه ኢንፋቅ ለማድረግ የማይቻልበት ሁኔታዎች በጣም የበዙበት ነበሩ ሷሪፍ ማለት ከልካይ ነገር ማለት ሷሪፍ ደግሞ ነው የሚከለክሉ ነገሮች በጣም የበዙበትና وضعف الدواعي اليه ወደሱ ደግሞ የሚጠሩ ነገሮች በጣም ደካማ የነበሩበት ጊዜ ነው ወደ ኢንፋቅ لا يمكن ان يحصل لاحد ለማንም እኮ እንዲህ ያለው ነገር ሊገኝ አይቻልም مثله መሰሉ من بعدهم ከነሱ በኋላ ላለ ከስረተ الصوارف ضعف الدواعي الناس ላይ እንደተከሰተው ማንም ላይ ሊከሰት አይችልም والشاهد من الحديث كحديث شاهدات ምንድነው ان فيه تحريم سب الصحابه صحابه መሳደብ حرامነት አለው وبيان فضلهم على غيرهم كليلوቹ እንደሚበልጡ وان العمل يتفاضل ስራ እንደሚበላለት بحسب نية صاحبه በባልደረባው ንያ ልክ وبحسب الوقت الذي أدي فيه በተተገበረበት ጊዜ ምክንያቱም እንደዚሁ ስራ እንደሚበላል ያሳያል لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا ስለዚህ እንግዲህ بعد الفتح ያሉትና قبل الفتح ያሉት ራሱ እኩል አይደለም قبل الفتح هجرة ያደረገ قبل الفتح ገንዘቡን ያወጣ ወጪ ያደረገውና بعد الفتح መጥቶ ገንዘቡን ያወጣ ሰው እኩል አይደለም ቅድም ያንን ሐዲስ አይተሳለ አይደል والذي نفسي بيده لو ان احدكم انفق مثل احد ይሄ ሐዲስ የመጣበት ራሱ ምክንያቱ አንድ መጀመሪያ አካባቢ ከነበሩ ሱሐባ ጋር አንድ ከጊዜ በኋላ የመጣ ሱሐባ ተጣጣ በራስ እንኳን አንድ የመጀመሪያዎቹ የሰጡት ግማሽ የእጃቸው መዳፍ ብቻ የምትሞላ ስንዴ ወይም ተምር በኋላ የመጡ ሱሐቦች ወሁን ተራራን ወርቅ ቢሰጡ አይደርሱባቸው በኋላ የመጡ ሱሐቦች እኛና ደግሞ የመጀመሪያዎቹን አዋኢል የነበሩ ሱሐቦችን ርቀት አስቡ እነሱ ራሱ መጀመሪያ የነበሩ ሱሐቦችና ከኋላ የመጡ ሱሐቦች ርቀታቸው ይሄ ሐዲስ ላይ የመጣው በእነሱ ሰበብ ነው በእኛም ሰበብ አይደለም እንደውም ይሄ ሰበበል ውሩዱ ያህል እኛ ደግሞ ስለዚህ አፍን ሰብስቦ መቀመጥ ነው ከሱሐባ ክብር ላይ አንድ ሰው ላይደርስባቸው ነገር ዝም ብሎ እንደውም እንደዚህ እኮ አቡበክር ዑመርን የሚሳደቡ ሰዎች መጡ ተብሎ ሲነገራቸው አይሻ ትንሽ እድሜያቸው ገፋ ብሎ ስለነበር በአልይ ዘመን ራሱ ነበሩ እንግዲህ በአልይ የነበረው ወቅዓ ላይ አይሻ የውመል ጀመል እሳቸው ግመል ስለተመታ ነው የውመል ጀመል ራሱ የተባለው ወቅዓው ጦርነት አልሙሂም አይሻ ሲሰሙ ምን አሉ እነዚህ እኮ አላህ በሞታቸው ሰበብ ኸይር ስራቸው እንዲቋረጥ የሆነባቸው ሰዎች ነበሩ ግን አላህ የነሱ ኸይር ስራ እንዲቋረጥ አልፈለገም ተሳዳቢ አመጣላቸው የነሱን ኸይር ስራ የሚቀጥል ተሳዳቢ ፈጠረላቸው አላህ ኸይር ስራቸው እንዳይቋረጥባቸው አይሻ ረዲየላሁ ዐንሃ ለዛ እንጂ ሱሐቦቹ የኸይር ስራ ሀብታም ናቸው አላህ የሰሩትን
በጣም በብዙ በእጅግ የሚያባዛላቸው እኛ እንኳን ያሸያ ምሳሌ ተብለን አላህ የነሱ ይለያል የሰሩበት ጊዜ ሁኔታ ከረሱሉ ፊት ለፊት መሆናቸው ራሱ ጉዳዩን ይለየዋል وفي الحديث بحديث أن من أحب الصحابة وأثنى عليهم صحابة يودد الناس لا يودس فقد أطاع الرسول صلى الله عليه وسلم حديث ይሄ መልእክት አለና صحابዎችን የወደደ صحابዎች ላይ ውዳሴ ያደረገ ሰው ረሱልን እንደታዘዘ ومن سبهم أبغضهم فقد عصى الرسول صلى الله عليه وسلم እነሱን ደግሞ የጠላና የተሳደበ ረሱልን عليه الصلاة والسلام እንዳመፀ ያሳያል هذا وصلى الله وسلم وبارك على نبينا وعلى آله وصحبه